جیڑھا سنگت ہݨ دوا ݙیندے ودوں۔ مطلب تے بیماری تھئی آ، تے کرے تے دوا ݙے گھندے پیوں تے۔ سنگت جگہ بیماری تھئی تو تہاکوں ݙکھا گھننا۔ سنگت چیک کر تے اتھوں جگہ ساری نکلدی پئی ہے تے او پھاٹ کریندی پئی ہے۔ تے پھٹدی پئی ہے تے او ان نہ کریسی تے۔ اوندے کیتے تے میں دوائی گھن آیا تے نارا تے میکوں کائے نہیں ہوندا، تہاکوں ݙکھا گھننا تے۔ چیک کرو سنگتی، نالا پاڑ گھنو تے۔ ہک ایہا دوا وے تے اے 100 تے لاوݨی ہے۔ اے دوا تے پاڑ گھنو تے۔ اے 50 تے لا ݙیوݨی ہے آپ۔ جیڑھا سنگت ہݨ دوا ݙیندے ودوں تے۔ سارے تھوڑی بیماری وکیڑ ڳئی ہے تے ایندے کرے میں دوا ݙیوا گھندا پیاں۔ السلام علیکم گائز، میں محمد سلمان، تہاݙے یوٹیوب چینل تے محمد سلمان۔ جیڑھا سنگت چیک کرو تے دوا او ݙیندا ودا تے اساں تے کھڑوں چاہیدے۔ جیڑھا تے ایویں نال ہے احمد بخش۔ ریب اڄ کونی آیا تے ریب آسی تے ولا ان کوں پچھ کے تے ولا کتھاں گھمݨ ڄلسوں، ان کوں ایاں آکھیسوں تے۔ سنگت ہݨ تے پہلا پمپ ݙیندا ودا تے پہلا پمپ ݙے کے تے ولا تے مسئلے بارے چ ݙے گھنسی۔ اتھ دوا تے میکوں ساری دوا ݙیوݨی ہے تے تقریباً تے 11 فوارے تھی ویسن تے میکوں ساری اڄ دوا ݙے گھنݨی۔ جیڑھا تے میکوں ساریاں تے میری 2 ایکڑ ہن تے میکوں ݙے گھنݨی اڄ دوا تے۔ اتھ میکوں 11 تے فارغ نہ تھیساں تے۔ سنگت توں میری سپورٹ کرسو پئے تے انشاءاللہ تہاکوں ٻہوں نظارے میں ݙکھا گھنساں پیا تے۔ تساں میری سپورٹ کیتی ہو تے میرا، میری ویڈیو کوں لائک کیتی ہو تے تہاݙی مہربانی تھیسی۔ اگر جے چینل کوں میرا سبسکرائب نہیں کیتا تو سبسکرائب کر گھنے، ٻہوں مہربانی تھیسی یار۔ چینل کوں سبسکرائب کر گھنو، ویڈیو کوں شیئر کرو تو ٹھیک ہے۔ اور تے چھوٹو ٻیٹھا تے اینکوں شاعری کجھ ٻدھا گھنو، شاعری ٻدھاوے تے۔ شاعری آندی ہے تے؟ کیوں؟ شاعری تے ٻدھا ݙیویں آ۔ تیݙا ناں کیا ہے؟ احمد خان۔ احمد بخش۔ صحیح، صحیح۔ پڑھدا ہے کہ نہیں؟ پڑھدا۔ جی؟ پڑھدا۔ پڑھدے؟ کہڑا پڑھے لے؟ ہاں، سکول چ۔ صحیح، صحیح۔ سکول چ کیویں کلاس چ ہیں توں؟ تریجھے چ۔ تریجھے چ۔ تو میری ڳالھ سݨ۔ تیکوں نالا اپݨا لکھݨ آندا ہے؟ نہ۔ کیوں کائے نہیں آندا؟ پہلے چ۔ پہلے چ؟ ہاں۔ او محنت اپݨی منا کریندا پئے۔ ہاں۔ صحیح محنت کیتی آ، بھلا ہی تھیسی، صحیح ہے نا؟ انشاءاللہ اللہ بھلا کریسی۔ تو محنت اپݨی کیتی آ۔ میں اڄ تو خبر ہے تو میں ولاگ شروع کر ݙتا میں۔ ہاں، ولاگ بݨیندا تے صحیح ہے نا؟ او تے ولا ولے آندے تے پرلا پاسا چاہیدے۔ ولا تو اسی تے ولا فوارہ بھر گھنسوں تے۔ جی یار، میں تیکوں ڳالھ ہے، پڑھائی کوں چھوڑی ݙینا۔ پڑھائی چ، پڑھائی اپݨی کیتی آ، صحیح ہے۔ جیڑھا تے ہک فوارہ ݙے کے ول تے واپس آ ڳئے، ول ݙوجھا فوارہ چا گھنسی تے۔ ہے نا؟ ہاں۔ ہاں، تگڑے نہیں، کتنے فوارے ݙے گھندا ہے؟ جتلے ہوندن، 8 ہوندن، 10 ہوندن، 12 ہوندن۔ صحیح، صحیح، محنت اپݨی کیتی ہوندے۔ صحیح ہے، بھلا یہ محنت کیتی آ تے روزگار اپݨی صحیح ہے نا۔ کیوں کھولیں تے؟ کھولم تے صاف کراں، کچرا آ ڳئے، پاݨی۔ صحیح، صحیح، کھول اساں کوں بھی تھوڑا سکھا گھندے۔ ہاں، ہاں، کھلیندے پیوں، ݙیکھوں کچرا صاف۔ صحیح، صحیح، آخر تے۔ صحیح ہے، محنت اپݨی کیتی ہوندے نا۔ محنت کرنی۔ روزی کرݨی تے آ۔ روزی بھی کرݨی ہے، مالک دا اڳلے دا کم بھی صحیح تھئے۔ ہاں، واقعی بھائی، تیری ڳالھ صحیح ہے۔ انہیں صحیح کونی نا وا، اساں ݙو پمپ ݙتی ونڄوں آندے کانے۔ ہاں، صحیح، صحیح۔ اساں لکھتے ویسوں پیسے کدی نا۔ پیسے کدی نہیں۔ مالک دوا جی ہے۔ ہاں۔ دوا صحیح آوے، دوا۔ پیسے مل ویسن۔ پیسے مل ویسن واقعی۔ اور طبیعت ٹھیک ہے؟ صفا اوکے، تساں ٻدھاؤ۔ الحمدللہ، تہاݙی دعا ہے۔ خیر، خیر، صفا۔ ہاں، تو ٻال پڑھیندے ہیں مدرسے اچ؟ ہاں، مسیت دے بعد ہی پڑھینا۔ صحیح ہے۔ او تو شام دا پڑھا گھندا ہوسی۔ صبح دا پڑھینا۔ صبح دا پڑھا ہی ٻال تے۔ صحیح، صحیح۔ صبح دا سدے نہیں۔ نہ، اے کیڑھی مسجد پڑھا گھندے؟ اپݨے ڳوٹھ اچ۔ ہاں، صحیح، صحیح۔ اپݨے ڳوٹھ مسیت اتھے پڑھینا۔ صحیح، صحیح۔ بھلا ہے، بھلا ہے۔ پڑھائی آ تے روزی اپݨی کیتی آ میرے۔ اول اللہ دا کم۔ جی ہاں، جی، اول اللہ دا کم تے۔ پچھے روزی تے۔ صحیح، صحیح۔ قرآن پڑھݨ دا برکت بھی ہے، روزی اچ بھی ہے۔ واقعی، ہاں۔ اول قرآن دا دیدار بھی کرنو، قرآن پڑھدے بھی ہوں۔ صحیح، بھلا ہی ہے۔ قرآن پڑھے بھی صحیح، ماݨو پڑھاوے بھی صحیح۔ پڑھاوے بھی صحیح، واقعی۔ دنیا جہان دا پئی ہلسی۔ ہاں، ٹھیک۔ اتھاں دنیا دا کوئی کم کون پھڑسی۔ ہاں، واقعی، واقعی۔ آخرت تائیں۔ صحیح۔ آخر ایہو کم ہوسی جیکو ہوسی۔ اعمال ہوسن تاں اڳوں کم ݙیسن۔ کم ݙیسن، واقعی۔ ہاں، کیا کم کرے؟ واقعی، صحیح ڳالھ ہے جی۔ اور تے ٹھا کے نستے۔ نہیں کھلدا۔ کھلدا کونی پیا یار۔ صحیح، نہیں کھلدا تاں چیک کر تے کھول۔ ترائے ٹنگ بند ہے۔ ترائے ٹنگ بند۔ تے ٹھا کے نستے۔ ٹھیک ہے۔ سنگت ہݨے پمپ بھریسوں تے دوا بھی سٹ گھنسوں تے پاݨی بھی سٹ گھنسوں۔ ہݨ میں پاݨی پا گھناں تے، پاݨی پا گھناں تے۔ پاݨی دے۔ ہݨ 100 تے دوا والا ہونی ہے تے۔ اے 100 تے، او تے 50 تے ہلا گھنسوں۔ اے تے ݙو بونجاں سٹ گھدن، ہݨ میں پاݨی پا گھناں تے۔ مطلب اے دوا سٹ گھندا پئے سنگت۔ ایندے نال لڳے پڑے نہیں۔ ہاں۔ نسواں کالا۔ نسواں کالا۔ صحیح، صحیح۔ اوندا؟ سمٹ۔ سمٹ۔ صحیح، صحیح۔ اے دوا بھالی ہے؟ دوا سٹھی ہے۔ صحیح، صحیح۔ دوا ہک نمبر ہے۔ صحیح، صحیح۔ جیڑھا سنگت ہݨ پمپ چوا گھدم تے ہݨ تے ݙیوݨ ویندا پئے تے اونکوں ایندی تھوڑی ٹکری رہ ڳئی ہئی تے ہݨ ایکوں ݙے گھنسی۔ ہݨ ایکوں ݙے کے تے ولا اے ٻاہر چ ݙے گھنسی ہیٹھلے اچ۔ صحیح ہے تے ولا مل گھنسوں تے مسوا تے مطلب ونڄوں تاں اتھیں مل گھنسوں۔ سنگت ولا اتھیں دوا ہکڑا پمپ ݙیوݨا ہے تے ولا اتھیں مل گھنسوں۔ جیڑھا سنگت ہݨ تاں مسوا تے پڄ ڳئے سے۔ تے ہݨ اے بھی بندہ وت پس تے یا کہ ادھ پمپ توں ݙے گھن چا، ہکڑا میں ݙے گھنساں تے گݙ ݙے گھنسوں، مسئلہ کائنی ہے۔ اے کہ تے چارجر تے ماڑی تھولی ہے تے کہ ݙے گھنساں، مسئلہ کوئی، ادھ تے جتھاں کھڑ ڳیا پئے، توں آپ ݙے گھنی تے۔ ایویں نا؟ صحیح۔ تے توں آپ ݙیسیں؟ آپ ݙیویساں۔ اڄ گھݨے بھرے ݙے آئیں تھی پمپ؟ 11 پمپ۔ 11 پمپ، صحیح ہے، صحیح۔ اوندے تے بٹن خراب تھی ڳئے تے سلو والے اس پیا۔ صحیح۔ ہاں۔ اڳتے، اڳتے بھر گھنسوں نا۔ ہاں، ہاں، اڳتے بھر گھنسوں۔ اے ݙیکھو تے مولوی بھی کاݙے دا سنا۔ مولوی غریب دی روزی کریندا ہوتا ہے، سائیکل کائی۔ مطلب، اس تے ٻئے ولاگ چ۔